اے تساں تکو جی، پاپے ہور وی آئی گئے نے پھرنے ترنے والے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا حال ہے؟ نظر نہ لگے۔ ہاں، نظر نہیں لگنی۔ کیا ناں آ؟ ہیں؟ کیا ناں آ؟ راشد علی۔ راشد علی۔ پیر زمیناں پر ہی رکھنے پیسن، ظاہر ہے پھر۔ او رکھی تے اساں جائی رہے ہاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں اک نئی ویڈیو گھن تے۔ اس ویلے میں نکلی آیا جی چھتری گھن تے باہر۔ روزہ بڑا گرم ہویا سی ہے تے اچانک بارش آئی تے روزے کی ٹھڈا ٹھار کری اوڑیا۔ پانی پانی ہوئی گیا گلی چوں، اے تے رڑھی تے جانا پیا، او باڑیاں وچوں ادھر ساں ادھر پھرو تے ایسا تکنے واسطے ہے۔ پر نالے چوئی رہے، شناٹے ماری رہے، دے دنا دن پانی رڑھی تے جائی رہیا ہے روڈاں پر۔ تے اس ویلے میں آئی گیا سیاخ روڈا، سیاخ روڈا تساں تکو ہے گڈیاں شڈیاں جائی رہیاں، ویپر شیپر ماری تے جائی رہیاں۔ باقی روڈا تساں تکو ہے تے پانی ہی پانی ہوئی چکی ہے۔ اپر اگر تساں تکو تے اپر جھاڑ جیہڑے چڑھے ہوئے نا، او کالے سیاہ چڑھے، تے نیچے جیہڑی گڈی جائی رہی ہے، او وی کالی سیاہ جائی رہی ہے، چٹی نہیں جائی رہی ہے۔ ادھر ہی پانی ہوئی گیا ہے، ادھر پھرو ہے تے اساں بن لیتھے آں تے ادھر ہے نا ماحول تے میں نا ملو چینج ہے، چھتری وی نہیں کھلنی۔ چھتری جیہڑی ہے نا، او وی شناٹے اپر مارنی پئی، کیونکہ نال ہن ہوا وی آئی گیا۔ تساں تکنے ہوسو ہے، ہوا شوا چلی رہی ہے۔ باقی ادھروں ادھر تکو تساں تے پانی ہی پانی ہوئی گیا۔ تے ادھر ایک کنکاں پکیاں ہوسن تے ادھر پانی ہوئی گیا۔ اس نا مطلب ہے کہ کنکاں جیہڑیاں ہے نا جنوں او لیٹ ہی ہے، جلدی نہیں کپن ہونیاں۔ تے کنکاں جیہڑیاں ہے ماڑے لئی او کالیاں ہی ہوسن۔ تے باقی تساں کی بادلاں نی آواز آئی رہی سی، بادل وی بولی رہے۔ جس آپس وچ ملنے نا بادل تے پھر او آواز جیہڑی کڈنے نا او اس طرح نی ہونی ہے۔ سننے ہوسو ہے تساں۔ چھتری کنی ماڑی کھلنی، چھتری میں کھلا تے میں بولاں نا۔ تے باہر میں کیاں آیا، اساں کوئی شوقاں نال آیا، اساں تکنے ہوسو، اساں نظر آئی رہیاں ہوسن بوتلاں دو۔ تے اے دو بوتلاں کس نیاں جی؟ اے دو بوتلاں جیہڑیاں ہیں نا جی، او دودھ آلیاں۔ میں جلیا ساں دودھ آننے واسطے تے بارش لگی پئی ہے۔ پروگرام تو پہلے بنایا سی، اس ویلے دھپ سی ہے۔ تے بعد اس بارش اچانک آئی نا، تے میں ہن جلو ہے، ہن نہیرا وی پینا پیا، دودھ پہلو گھنی اچھو ہے۔ اے نا دودھ نہ اچھا تے چاہ شاہ کسے بنسی ہے۔ اور رمضان نے مہینے تے پھر تساں کی پتہ ہی ہے، سحری تے چاہ تے پکی بننی نا۔ تے ہن دودھ گھننے سے جلے آں۔ تکو ہے ہن دودھ وی لبھنا یا نہیں لبھنا، اس وجہ سے بوتلاں وی دو چاہیے کہ کل آلی بوتل جیہڑی ہے نا، او ایڈوانس دئی چھوڑاں کہ اسی دودھ بئی رہے۔ تے میں اسا موقع لگا تے اس ویلے اسی دودھ گھنی جاساں۔ باقی اگے جائی رہیا تساں تکو ہے کنکاں، کنکاں وی جیہڑیاں ہے نا، او وی لمیاں پینیاں پیاں۔ کیہ کرنا، نیچوں جگہ اتنی نرم ہوئی گئی ہے کہ ہن انہاں لما ہی پینا، کھلنا تے ہے ہی کونی ہے۔ اس جگہ سوں جسا وی میں لنگھنا ہونا ہے نا، اتھا تے میں اکثر پھسی جانا ہونا ہے۔ کیونکہ اتھوں پتلا بندہ نہیں لنگھی سکنا، میں تاں پھر موٹا ہاں، او کتھوں لنگھساں؟ اس جگہ نہیں بانا، اتھوں بندہ تاں سنگل نہیں لنگھی سکنا۔ میں تاں پھر ڈبل ہاں، مطلب ڈبل باڈی ہے نا ماڑی، تاں پھر میں اتھوں کسا لنگھی سکنا ہاں؟ ٹرنا ٹرنا تاں میں اگے آئی گیا، تاں ہن میں باؤ اتھا میں کیہ کراں یار؟ اتھا ہن میں کیہ کری سکنا ہاں؟ اتھوں باؤ میں کتھوں لنگھاں یار؟ اپروں لنگھاں یا بنوں لنگھاں؟ تساں اتھا کیہ بانا؟ ظاہر تساں وی ریکارڈ ہوئی ویڈیو چیک کرسو، لائیو تے تھوڑی ہے، جے تساں باسو مشورہ دیسو کہ اتھوں لنگھو۔ میں پھر ظاہر ہے آپوں اتھوں لنگھی جانا۔ او وی اپروں اپروں۔ اے تو گھائی چوں لنگھنا، ادھروں راہ صاف ہے، تھوڑی چھالاں شالاں مارنیاں پیسن۔ اے کہ ٹپی جاساں اتھوں۔ ذرا چھالاں مارنیاں پیسن، جوان ہی آں، بڈھے تھوڑی آں۔ چھالاں جیہڑے تساں پتہ ہے جوان ہی مارنے، بڈھیاں نا کم نہیں ہے۔ تے اگے اساں آئے آں، تے اگے اساں تکو ہے، اگے جیہڑا راہ ہے، او بند ہوئی گیا۔ ظاہر ہے پھر اساں کی اتھوں کیہ کرنا پیسی ہے؟ چھال مارنی پیسی ہے۔ ہن چھال ماراں اتھوں۔ اے لو جی، چھال وی مارن گی۔ باقی ہن اساں اگے آئی گئے آں۔ اتھے اساں جسا وی آئے آں نا، پانی چونا گیا، رڑنا گیا، او جانا پیا، رڑنا رڑنا، نالے وچ جانا پیا۔ نالے وچ جان دیو، ذرا کسے گھرے تے نہیں جانا پیا، نالے چ ہی جانا پیا۔ اتھاں تکنے اس وجہ سے اساں اتھا سپیشل نالا بنایا کہ پانی اتھوں جیہڑا ہے نا، نیچے وی گزری جائے اور کدھر نہ جائے۔ میریاں وچ اساں نکلتے ہیں تاں اس ویلے اساں پہنچی آئے ہیں جی گرائیں وچ، اور گرائیں نی گلیاں وچ پہنچی آئے ہیں۔ اساں نظر اچھنی ہوسی ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد اور اگے گراں ہے، اور اس گلیاں وچ اساں تکو ہے پانی رڑنا جانا پیا، شناٹے مارنا جانا پیا۔ ہن ایہہ سمجھ نہیں اچھنی کہ پیر کتھا رکھیے، سر تاں سرے پڑی ہے، پیر زمیناں پڑی رکھنے پیسن ظاہر ہے پھر۔ تے او رکھی تاں اساں جائی رہے ہاں۔ اے ہے کہ چلو پیر شیر تاں صحیح دھون ہونے پے نا، تھوڑے میلے ہوئے سن، اس پانی نال دھون گے۔ اے گیا ہن اساں پہنچے آں چوکے وچ۔ ہن اساں اتھوں لیفٹ مارنا ہے یا رائٹ مارنا ہے؟ رائٹ ہی ماری کنے آں، کیونکہ اساں جانا رائٹ ہی ہے۔ پانیاں چوں تاں نکلی آئے آں، اساں اگے آئے آں، تاں اس گلی میں جسے اچھنا ہونا ہے نا، تاں میں اتھے پھسی جانا ہونا ہے۔ پھسنا کیاں آں؟ اے اساں تکنے ہوسو، اس وجہ سے میں اتھے پھسنا ہے، کیونکہ اتھوں ماڑی چھتری نہیں لنگنی، چھتری تھوڑی بڑی ہے، گلی تھوڑی نکی ہے، تاں اس وجہ سے چھتری کی تھوڑا سنبھالی تے، اے نال لگی ہے نا، سنبھالی تے لنگنا پینا اتھوں۔ سنبھالسو نہ تے چھتری نے پرکار پیسن دیواراں اپر۔ تے اس وجہ سے چھتری تھوڑی جسے بھی لنگو، بچائی تے لنگو ہے۔ دودھ گھنی تے اس ویلے میں واپس آئی چکے ہاں، جسے میں گیا ساں اس ویلے دو بوتلاں سن، تے ہن ہے اک بوتل۔ تے مڑی تے اساں اتھے ہی آئی گئے، جتھے اساں آیا ساں۔ اے تکو عوام چادراں پلیٹی دی جانی پئی ہے، بارش بہت زیادہ لگی ہے۔ جسلے اساں گئے ساں اس ویلے وی بارش لگی سی، تاں ہن جسلے واپس آئے آں تاں سٹل اسے طرح بارش لگی ہوئی ہے، کھلتی کونی ہے۔ راستے اساں گھنٹہ سٹے وی کیتا کہ بارش کھلی جائے، پر بارشاں آخیا میں نہ کھلنا، تو چھتری گھنی نا تے نکلی جایا۔ اساں وی چھتری گھنی تے آئی گئے آں باہر۔ جنہاں نیاں کاراں ہیاں او تاں موجاں مارنے، اساں تاں کار کڈی تے بندہ گیا ٹھیک۔ اساں جے فیر اے چھتری گھننے تے فیر باہر آئی جانے، جدھر انہاں جانا او چھتری گھنی تے ہی جانا۔ باقی بھوئیں نیچوں پیر سجنے ہون، اس نی خیر ہے، پر اپروں سر نہیں سجنا چاہینا۔ باقی ہن گھر جلنے آں، بوتل شوتل رکھنے آں فریجے وچ۔ دودھ فریجے رکھیا، باہر نکلتا ہے، چھتری گھنی تے بارش کھلتی وی سی ہے۔ تاں ماڑا پروگرام بنی گیا سملوٹھے موڑ آلی سائیڈ۔ سملوٹھے موڑ آلی سائیڈ جائی رہے آں تاں راستے اچ اذان ہوئی سی ہے۔ اساں کی اتھا مسجد نظر آئی ہے، جس مسجد نا ناں ہے جی عمر فاروق مسجد۔ اس مسجد آلی سائیڈ جائی رہے آں، گراں ہے جی ٹھنگڑی۔ تاں سملوٹھا موڑ جیڑا ہے نا، او اس سائیڈ ہے۔ اساں ہن ذرا مسجد جانا، تاں مسجد آلی گلی جاساں۔ تاں اے جیڑا تساں کی کالا گیٹ نظر آئی رہیا، تاں اے ماڑا گھر اپنا نے۔ اس گھرے میں پیدا ہویا ساں، تاں اس گھرے اساں رہنے ہونے ساں۔ تاں ہن اج کل اس گھرے اچ کون رہی رہیا، باقی اے گھر تساں نظر آئی ہوسی، اے چودھری یاسین آ، اے چودھری طارق نے، تاں او باقی اگے تساں پوری حویلی نظر اچھنی ہوسی، اس نے وچ گھر ہے ترے چار۔ باقی اے مسجد اساں کول آئی گئے، مسجد وچ جاساں، اتھے اساں پڑھساں نماز۔ چل لانے اساں جتیاں، تاں اور مسجد وچ داخل ہونے آں، تاں مسجد وچ جلنے آں، نماز شماز پڑھی چھنے آں۔ مسجد کافی خوبصورت اساں کی نظر آئی رہی ہے، ماشاءاللہ۔ اساں چیک کرو، آیت الکرسی لکھی ہے، ادھر درود شریف لیا، تاں ہن جلنے آں مسجد دے اندر۔ مسجد دے اندر داخل ہوئے آں، مسجد اندروں وی ماشاءاللہ اتنی خوبصورت ہے جتنی باہروں خوبصورت سی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، اس پر کم ہویا، ٹائلاں، شیشے نے، اساں تکنے سو شیشے نا کم ہویا، کلمہ شلمہ لکھیا ہویا۔ آیت الکرسی لکھی ہے، فانوس لیا تے او اوپر تساں گنبد تکو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ تے باقی اس سائیڈاں تساں ناں شاں نظر اچھنے ہوسن، جس وچ اللہ نے ناں لکھے، اس تو بعد علیہ وسلم نے ناں لکھے، ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ باقی تساں نظر اچھنا ہوسی چارٹ لگا جی، نماز تراویح کی دعا۔ اے بندہ دعا پڑھی سکنا جی تراویح نے درمیان۔ باقی تساں گھڑیال وغیرہ نظر اچھنے ہوسن، جس کی مختلف ٹائم سیٹ ہوئے، فجر نا، ظہر نا، عصر نا، مغرب نا، عشاء۔ نماز پڑھی تے اساں اس ویلے آئی گئے آں جی سملوٹھے موڑ۔ یا تساں آخنے سو میں چھتری کیاں چائی ہوئی ہے، بارش وی کون لگی تے چھتری پھر وی چائی ہوئی ہے۔ اس وجہ سے اساں چائی ہوئی ہے کہ بارش اگر اچانک لگی ہے تاں پھر اساں چھتری ہوسی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کدھر پھری رہے؟ اے آ جی، بارشاں نے موسم کنی ہے۔ بارشاں نے موسم میں پھری رہے ہو ساں؟ ہاں، بالکل۔ چھتری کون نے سو کول؟ چھتری کونی نا، ہن بدل ختم ہوئی گیا۔ ہاں۔ ٹھیک ہے، پھر اللہ نے گھر جلے ہونا۔ گھر۔ اے اساں تکو باقی عوام آئی ہوئی جتھا پکوڑے سموسے گھننے والی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کدھر آئے ہوئے؟ اے سموسے گھننے واسطے۔ آئی یاد آئی ہے۔ سردی نے موسم یاد آئی۔ موسم چنگا۔ اج کیا دل کرنا؟ اج سموسے پکوڑے کھانے آ، دل کرنا۔ سموسے وی تے پکوڑے وی نال؟ ہاں، ہاں۔ دوئے؟ دوئے۔ کلیاں نہ کھانا ہے؟ ہاں۔ ایک چیز نہ کھانا ہے؟ دو دو چیزاں۔ کیا حال ہے؟ کدھر نسنے ہوئے؟ بارش زیادہ لگی کیا؟ ہاں؟ گھبرانے پے ہو؟ بارش آئی گئی کیا کرساں؟ اسی جانے پے ہو تے۔ اے تساں تکو جی پاپے ہور وی آئی گئے نے۔ پھرنے ترنے والے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا حال ہے؟ نظر نہ لگے۔ ہاں، نظر نہیں لگی۔ کیا ناں آ؟ ہیں؟ کیا ناں آ؟ راشد علی۔ راشد علی۔ سب جلے ہو؟ نہ، نہ۔ او جانا پیا حافظ آلیاں کول، تے تساں جانے پے عثمانی آلیاں کول۔ ماڑا دودھ اتھا لگا ہوا نا۔ دودھ ادھر کون لگا ہوا؟ نہ، نہ، ماڑا نہیں لگا۔ اے پاپا، او دودھ کھاساں تے باقی عوام کھاسی ہے پکوڑے سموسے۔ او سرگی والا گرم ہوسن، اے شامی والا گرم ہوسن۔ اے کھانے پکوڑے سموسے۔ آ کیا ناں آ؟ عمر۔ ہاں؟ عمر۔ عمر۔ کوئی گئے سو؟ بن۔ بن، کدھر؟ مسیتی۔ مسیتی گئے سو۔ نماز پڑھنے سے، قرآن پڑھنے سے؟ نماز۔ دو سموسیاں نی، پکوڑیاں نی سیٹنگ وغیرہ ہوئی رہی ہے، جے پاپا سیٹنگ کری رہے۔ اولے یاد ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر، ٹھیک ٹھاک، تس سناؤ۔ کیا نام ہے ہمارے پاپے نا؟ ارسلان۔ ارسلان۔ کیا؟ کیا کری رہے ہیں؟ سموسے۔ نسنے پے ہو، نہیں پوڑنے پے ہو؟ ہاں۔ اساں تو کوئی پوڑنے پے کسے پاپا۔ آنے نسی نہ جان۔ عوام کی نہیں رہی ہے؟ اج کیا رسپانس ملی رہیا؟ پاپا ہور بزی ہے، ایک پاپا ہور کڈی رہے پکوڑے تے دوئے شاپراں وی بائی رہے۔ اے لے پاپا کڈی رہے، تے حافظ ہوری وی آئے بڑے دوروں، سہنسے سو آئے تھا پکوڑے گھننے واسطے۔ واہ۔ لو جی، آ حافظ نے جڑے سہنسے سو آئے۔ سہنسے سو نہیں، کنڈور سو۔ کنڈور تے سہنسے کیا فرق ہے؟ فاصلہ 11 اٹھائی ہے نا؟ ہاں، 11 اٹھائی ہے، تو میں نے 11 اٹھائی ہوسی۔ ذرا سا پیدل ہونے آ، پیدل واسطے 11 اٹھا ہونا ہے۔ ٹھیک ہے۔ کیا ناں آ؟ محمد علی کنڈور۔ محمد علی کنڈور۔ ولد محمد زمان۔ کنڈور۔ جی۔ نال کنڈور لانا ضروری ہونا؟ ہاں، ہاں۔ کیاں؟ ٹھیک ہے، کنڈور رہنے، کنڈور لانا ضروری ہے نا پھر۔ سر، کوئی چیز نال تھیلی لائی رہو۔ ہاں، بالکل لو۔ اے پچھان ہو جانی۔ ہاں، اے پچھان۔ جتنا ٹائم بندہ گیا، ادھر نہیں سکنا۔ ہاں۔ اور سر کارڈ لبھی جاسی نا، پھر اس لکھیا ہوسی نا، پتہ چلتا۔ میں تو نہیں ہونا کول۔ ہاں۔ کیا کنی رہے؟ پکوڑے۔ پکوڑے، صرف پکوڑے؟ جی۔ اج کیا دل آیا پکوڑے کھانے کا؟ اج بارش ہی، ٹھنڈا موسم آ، روزہ آ۔ اچھا، آج صرف جولی رہے؟ نہ، ویسے گھر بنانے ہونے۔ اج بازاری کھانا بھی کرنا پیا، کیونکہ اچانک بارش آئی ہے تو پھر اچانک پکوڑے نہیں بننے، اس واسطے ٹائم چاہیے۔ اے دیکھو نکا، اے مسے محلے مدرسے چوں نکلی تے آیا۔ اے پکوڑے بنانے ہوئے یا کھانے ہوئے؟ اے کھڑسن ہے جی۔ اساں اتھے ہی سملوٹھا موڑ جی موجود آں ساں۔ اساں کی ہور بھی کچھ بندے نظر آئے۔ اے ساں تکو ہے۔ اے ٹائر چلائی رہیا بارشاں وچ۔ اے باقی مولوی صاحب ہے، اے مولوی صاحب مسیتی پڑھائی تے آئے نماز۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے؟ عبدالرحمان۔ عبدالرحمان، کیڑی مسجد ہی ہونے ہو؟ کوئی مسجد نہیں، اساں آپوں نماز پڑھی تے آئے ہاں۔ اچھا، نماز مولوی ہوراں نے پچھے آپوں پڑھنے گئے ہو؟ ہاں، آپوں پڑھنے۔ کتھا رہنے ہو؟ اتھے کول ہی رہنے۔ اتھے کول کھیری؟ کھیری۔ ساں کوئی ڈڈیال دکان بھی ہے؟ جی ہاں۔ شاپنگ وغیرہ آئی رہی ہے جنانیاں نی، سب بنگاں شنگاں بیچنے ہو تے بڑیاں نے مہنگیاں لانے ہونے ہو عیدی پر؟ نہ، نہ، چیزاں سستیاں دینے، کوئی مہنگیاں نہیں ہوندیاں۔ سستیاں لانے ہوئے؟ سستیاں۔ تے بارشاں نے موسم ہی؟ بارشاں نے سستی دینے۔ بارشاں نے مہنگے ہی، ویسے ہی آنے ریٹ ڈبل ہوئی جانے۔ کوئی ڈبل نہیں ہونا، سنگل ہی ریٹ ہونا۔ باقی اساں تکنے سو حاجی صاحب بھی بیٹھے، اے منہ چھپائی بیٹھے۔ خیر ہے؟ خیر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو۔ کیا نام ہے؟ نام حکیم خان۔ حکیم خان۔ ہاں۔ گولیاں دیتا ہے کیا؟ یا صرف نام ہی ہے حکیم؟ حکیم خان۔ خود نہیں گولیاں دیتا ہے؟ ہاں؟ حکیمی والی گولیاں نہیں دیتا ہے؟ نہ، نہ، نہ۔ ہاں، کدھر رہتا ہے؟ ادھر۔ ادھر سملوٹھا موڑ، ہاں۔ ٹھنگڑی۔ ہاں۔ کس کے مکان میں؟ عتیق۔ عتیق؟ ہاں۔ عتیق کے مکان میں یہ رہتے ہیں۔ یہ زیادہ اردو سمجھتا ہے، پشتو سمجھتا ہے اور ہماری زبان نہیں سمجھتا ہے، اس لیے ہم پھر تھوڑا گپ ان سے کم ہی لگاتے ہیں۔ یہ تو پھر سمجھ جاتا ہے، ان کا بھائی تو بالکل نہیں سمجھتا۔ سمجھتا ہے۔ اور صحت ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے، بالکل۔ ادھر کیا کر رہا ہے؟ ہاں؟ ادھر کیا کر رہا ہے؟ ادھر بس بیٹھتا ہے، کیا کر رہا ہے؟ روزہ بلا رہا ہے؟ ہاں، روزہ بلا رہا ہے۔ روزے کو سکون دے رہا ہے، ہاں۔ آرام دے رہا ہے۔ آرام دے رہا ہے۔ اتھے خان صاحب آئے جی گپ شپ لانے سا، تاکہ روزہ شوزہ بھلی جائے۔ اصل ٹائم ویسے بھی اتھے اکثریت عوام اچھنی ہونی ہے روزہ شوزہ بھلانے سا، اپنے پرانیاں سنگیاں ملنے ہیں کہ چلو روزہ جڑا ہے نا، او آسانی نال گزری جانا۔ جی ماڑے دوستو، سملوٹھے موڑ سو اساں واپس آئی گئے۔ چھتری جسے کھڑی سی نا بند، تو اس طرح بند موڑی ہوندی، کیونکہ بارش تاں لگی کونی ہے، نکیاں نکیاں کڑیاں لگیاں سن، او تاں بارشاں سو بغیر ہی سا ٹپی جانیاں سن۔ تاں ہن روزہ کھولنے نا ٹائم ہونا، ویسے میں گھر نسی آیا۔ سملوٹھے موڑ جی رش ہے سی ہے، لوک پکوڑے سموسے گھنی رہے سن کہ اج بارش لگی ہے، تے بارشاں نے موسم وچ پھر پکوڑے سموسے کھانے نا جا دل کرنا او تھوڑا زیادہ کرنا باقی دیہاڑیاں سو۔ تے باقی ہن اساں گھننے اجازت، اس دعا نی سوہنی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔